کار زور که است رواش است. دیگه به اندازه رواش کدام کار زور میگه. واقعا تو برنج پیج منه. ایره پیج منیم که امی برگ ازی خود واز نکنه بدن. برگ ازی واز نکنه که زیر نور آفتاب قرار می‌گیره. برگ ازی که واز کرد، دیگه هم وزن رواش کم مونه، هم مزه رواش کم مونه. بیننده‌های عزیز، فرق از او از اینی نیست. اینی که رواش نشده، اینی یک چیز جور شده، قلقو یا بلگ جور شده. اینی که رواش شده، اینی یک چیز جور شده. قصد رفتن دور داری رفیق جو، قصد رفتن دور داری رفیق جو، قصد کدام دور داری رفیق جو، قصد کدام دور داری رفیق جو. سفر تو بی خطر لیکن ده اینجی، سفر تو بی خطر لیکن ده اینجی، عاشق دل ده تندور داری رفیق جو، عاشق دل ده تندور داری رفیق جو. ما از دل خو خبر ندرم تو بگوی، ما از دل خو خبر ندرم تو بگوی، اول شعر چطور داری رفیق جو، هوای دل ما بارانی از عشق، آسمو داری آور داری رفیق جو، آسمو داری آور داری رفیق جو. ده شو و روز ما خوش خوش می‌موری، ده شو و روز ما خوش خوش می‌موری، ده خیال ما حضور داری رفیق جو، ده خیال ما حضور داری رفیق جو. خب بیننده‌های عزیز، ما در کنار یک دوست آمدیم، در اینجی هم رواش منه. دیگه فکر کنم که خاک دوم سوم شی است، قد شی صحبت منیم که چی قسم رواش جور منه، چی مدت میشه، قد شی صحبت منیم. سلام، خوب بخیری؟ بلده بیننده میشه یک معرفی کنی خوده؟ سلام برادر، حمزه هستم و از ولسوالی سیاولی بهسود. دیگه مو رواشی که مونیم، مثلا در مدتی ای رواش از مو برنامه ازی مدت یک ماه وقت داره. آره. مو یک ماه فهمیدی، در مدت یک ماه رواش مونیم، ای سه جلسه، چهار جلسه باید خاک بیندازیم بله ازی که اینمی چیز ازی، اینمی برگ ازی واز نکنه خوده. آره. دیگه ایره که خاک میندازیم، خاک ازی به خاطر صرف فقط به خاطر همیه که ای زیر نور آفتاب قرار نگیره. آره. زیر نور آفتاب قرار گرفت، دیگه یعنی برگ ازی واز مونه خوده، دیگه نمیله که رواش رشد کنه و کلان شود. خب. یعنی چند خاک میندازید در مجموع از اول که شروع مونید؟ مجموع از اول که رواش کدو ره شروع مونیم، اول خو از زیر خاک تازه بر موشه که مو فقط دور شی ره ایطوری سنگ جور مونی. آره. جایی که خاک استاد نموشه. آره. دور شی ره سنگ جور مونی که خاک استاد شه، یک خاک بسیار سبکک میندازی که گیلم تازه یا تره. آره. دیگه ای در زیر خاک، زیر فشار خاک نم نه، به اصطلاح بر شه برو. آره. دیگه جلسه های بعدی که اینمی تو کمک ذره که خود خو ره از زیر خاک نمایان کرد، مو باز خاک میندازیم. تا چهار جلسه را مو اینمی رواله پیش مبریم، ادامه میدیم که فهمیدی زیر نور آفتاب قرار نگیره. آره. جلسه چهارم که چاره خاک انداختو نیه، خاک از دور و بر شی میلخشه موره، مو او چیز مثلا اونم برگایی را که رواش نشده واز کرده خوده. آره. مو به اصطلاح موگیم قلقو. آره، آره. قد قلقوی را پیج مونی. که یک این زیاد صبر تکرار، ما یک دانه شی بکنم، خو خیر. آره. قد ازیا یعنی تو قد ازیا پیچ منه. ایره پیچ منیم که امی برگ ازی خود واز نکنه بدر. برگ ازی واز نکنه که زیر نور آفتاب قرار می‌گیره. برگ ازی که واز کرد، دیگه هم وزن رواش کم مونه، هم مزه رواش کم مونه. آره. دیگه به درد نموخوره، هم قیافه شی رو بد رقم مونه که تیز فروش نیه. آره. یکی خود خوره ای برگ ازی که واز نکنه بسیار تیز فروش استه. موگه ای رواش خوب هم تو رسیدگی شده بلده شی. دیگه همزو آم و تام آماده خوردو یکی به اصطلاح بخوری. خو یعنی خود که بودی نه، تو که رواش نکدی، د کابل رواش می‌دیدی د بازار نه، می‌گفتی شاید از کو کنده باشد، کلگی همی تو میگه نه، کسی که ندیده. آره. ولی ده اینجا که آمدی مینگری چقدر همی زحمت کار داره. آیا کدام کار دیگه هست به این اندازه زحمت داشته باشد؟ دمی بسود از مو خو به اندازه رواش کدو کدام کاری زحمتی، کدام کاری زور، به اصطلاح مو میگیم کار زور که است رواش است. دیگه به اندازه رواش کدام کاری زور نیه. واقعا. کاری است که در یک کوه هستی تو، دیگه وارم فهمیده، یک کوه در اختیار تو، دیگه زور تو در کمر تو، بر از اول کوه تا آخر کوه زده برو. خب، خیلی خوب. خو تشکر حمزه برار، خوش شدیم. تشکر، زنده باشی. خب، تشکر از برنامه. تشکر. خب بینندای عزیز، حمزه را قسمی که دیدی ده اینجا رواش داره و به اصطلاح عامیانی از این مردم که رواش مونه دیگه نه؟ آره. به اصطلاح رواش جور مونه. یعنی خاک دوم است که تو، خاک سوم است که تو میدی، نه؟ خاک سوم. ما دو جلسه را خاک دادیم، خاک سوم. خاک چهارم از چی خاطر قلغو میله؟ از خاطر که دیگه زوری نفر نمی‌رسه که به اصطلاح او زورش برسه که در سر ازو گل بندازه. به او خاطر نه سنگ او قدر زیاده نه گل، نه. از او خاطر یک قلغو پرت مونه، به خاطر که اون قلغو مدت یک 4-5 روز او رو می‌گیره، نه؟ دم نور آفتابه تا خود قلغو خشک میشه دیگه. بیننده عزیز، گزارش از مو ادامه داره. بازم موریم در ساحه بینگریم که دیگه چی کسای رواش مونه، در رابطه با رواش چی گفتنی داره. تا آخر از این برنامه که از مو باشید، دنبال کنید. تشکر. بینندای عزیز، فرق از او از اینی سه، اینی که رواش نشده، اینی یک چیز جور شده، قلغو یا بلگ جور شده. اینی که رواش شده، اینی یک چیز جور شده. یعنی که رواش نشده، او ده کسایی که میگه شما از کوه می‌کنید، او اگه از کوه بکنه اینی است. این زمانی که رواش می‌کنه، اینی یک چیز جور میشه. رسانه بهسود، رسانه مردم، از خود مردم، بلده مردم.